قلبي الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر ہاں بھیجا ہے جنت سے تجھ کو خدا نے خدا نے خدا نے خدا نے Have you ever thought why we kiss this stone? Not because it is mounted on the wall of Kaaba? No. Because it is in the territory of Makkah? No. It is in Hijaz? No. Ustad Zaman explained in a very beautiful way. He says, Unke labe rangi ki nichhawar thi ke jisne patthar mein hasan laale pur anwar banaya. This became very precious because Sarkare do alam sallam ne use dosa diya. Quote says, Bheja hai jannat se جب میزاب رحمت کے نیچے کھڑے رہتے ہیں نا تو جو پر نالا ہے نا جہاں سے پانی بارش کا نیچے آتا ہے حتیم مبارک میں That is facing مدینہ منورہ سبحان اللہ And Allah says in his kalam حاجی ہو شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے کعبے کا کعبہ دیکھو غور سے سن تو رضا This is what he's trying to mention غور سے سن تو رضا کعبے سے آتی ہے صدا میری آنکھوں سے میرے پیارے کا رضا دیکھو اب اسی زمن میں اس طرح سے شاعر نے لکھا کہ مانگی ہے میں نے اللہ اکبر
پھر جائیں. جو رکن یمانی اور رکن اسود کے درمیان کا جو حصہ ہے نا جسے مستجاب کہا جاتا ہے, there are 70,000 angels always there to say Ameen on your duas. So whenever you sit in front of that area, I believe, my personal belief is, whenever you make dua, wallah, جگہ آتی جہاں ہم پڑھتے ہیں ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار یا عزیز یا غفار یا رب العالمین, وہ ہم پڑھتے رہتے ہیں اور پھر یہ شعر بھی گنگناتے ہیں. اور یقین کیجئے اس کا مزہ اس وقت دیتا ہے اور آج میرے نظروں میں وہ منظر گھوم رہا ہے. اللہ کرے کہ آئندہ رمضان میں پھر نصیب ہو جائے. شاعر نے کہا مل کے دعا کریں, ہاں تیرے کرم کی یا شان مولا, یاد آ گئی جب جب اپنی خطائیں, مجھے یاد آ گئی جب اپنی خطائیں, اشکوں میں گھلنے لگی ہلتی جائیں, میں رویا غلافِ کعبہ پکڑ کر